سلام كمسك الختام عليكم أحيي بنايا كرام ومن بكم أنسنا في الظلام ونور لنا بين هذا الأنام أموت وأحيا على حبكم وذلي لديكم وعزي بكم راحت روحي رجاء قربكم وعزمي وقصدي إليكم سلام كمسك الختام عليكم أحيي بنايا كرام ومن ذكرهم أنسنا في الظلام ونور لنا بين هذا الأنام فلا عشت إن كان قلبي سكن إلى البعد. السلام عليكم ورحمة الله وبركاته. أدعو الله تعالى أن يتقبل منا صالح الأعمال وأن يجزي من توفي منا من مؤسسي هذه الجامعة ومحسنيها ويغفر لهم وأدخلهم فسيح جنانه وأن يبارك في جهود الموجودين. وأشكر خاصة فضيلة الشيخ حافظ مسعود أعلم والشيخ أبو عمار السعيدي والشيخ عطاء الله ساجد والإخوة الذين جاءوا من يوروب ومن أقصى البلاد، الشيخ عبيد والشيخ محمود والشيخ عبد الوحيد وغيرهم وجميع الحاضرين. أشكركم جميعا. نسأل الله تعالى أن يكرر لنا مثل هذه البرامج الطيبة النافعة المفيدة، أن نزور بعضنا بعضا ويجعلنا الله تعالى وإياكم من المتزاورين في الله والمتحابين في الله. وصلى الله وسلم وبارك وأنعم على محمد وعلى آله وأصحابه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. الوطن حبهم في الحشا قد قطن وخمر مني جميع العظام سلام كمسك الختام عليكم أحيي بنايا كرام ومن ذكرهم أنسنا في الظلام ونور لنا بين هذا الأنام. عسى الله يشفي غليل الصدود بوصل الحبايب وفك القيود. فربي رحيم كريم ودود يجود على من يشاء بالمرام سلام كمسك الختام عليكم أحيي بنايا كرام ومن ذكرهم أنسنا في الظلام ونور لنا بين هذا الأنام. عليكم ورحمة الله وبركاته. يسرنا جدا أن نلتقي بفضيلة الشيخ بشير أحمد سومالي من سومال. أرسل لكم رسالة صوتية فجزاه الله عنا خيرا واسمعوا له. وبركاته. أنا أخوكم بشير أحمد الصومالي، بشير أحمد صلاة الصومالي، أتصل من مقدشو من الصومال. حاولت أن أنضم إلى حفلكم الكريم عن طريق الفيسبوك ولكن لم أتمكن وقد كتبت بعض التعليقات. أولا تحية للمشايخ جميعا ونسأل الله سبحانه وتعالى أن يرحم مؤسس هذه الجامعة المباركة الشيخ محمد غفر الله
وينفع بذريته وأهله، ولا سيما الابن البار ضياء الرحمن والإخوة الآخرين. وتحية أيضا للمشايخ إخواني وأحبابي وزملائي في التدريس، الشيخ مسعود عالم والشيخ خالد الرحمن الأكوي والشيخ أبو عبد المجيد والشيخ محمد حسين الأكوي أيضا، والشيخ أبو عمار عمر فاروق سعيدي، والشيخ الجليل عطاء الله ساجد، والشيخ إبراهيم طارق بلبلي باكستان وخوشي الحان، والشيخ مقبول والشيخ كذلك افتخار، وجميع المشايخ الذين زاملتهم وتشرفت بالجلوس معهم والاستماع إليهم، وشاركتهم في أداء بعض الواجبات الدينية والدعوية في هذا الصرح العلمي وفي هذا المكان المبارك إن شاء الله تعالى. تحياتي لكم من الصومال، من مقدشة وعاصمتها، وأنا هنا لا أزال أحاول أن أستمر في طريق دعوتي إلى الله تعالى، إلى التوحيد والسنة واتباع السلف الصالح. ومعنا كثيرون ممن درس عندنا هناك، وكثيرون ما زلنا على اتصال، يتصلون علينا من تايلاند ومن ماليزيا ومن أوغندا وغيرها. وهذه الجامعة ثمرتها نافعة وصدقتها جارية إن شاء الله تعالى. وتحياتي لجميع الحاضرين إدارة ومدرسين وأساتذة وطلبة وعمال وموظفين، من ذكرت أسماءهم ومن لم أذكر أسماءهم نفع الله بالجميع وحفظ الجميع وجمعنا في مستوى الرحمة وفي ظل لواء محمد صلى الله عليه وسلم، لواء الحمد، وفي الفردوس الأعلى بدون حساب ولا عقاب. ونسأل الله تعالى أن ينفع بالجامعة وأن يجعلها شجرة نافعة مثمرة، وأن يديم عليها البركة والتوفيق والسداد، وأن يحفظ باكستان حكومة وشعبا وبلدا، وأن يتم عليها نعمه الظاهرة والباطنة، ويحفظها من كل شر، ويجمع كلمة المسلمين على الخير والتوحيد والسنة النبوية. هذا بالله التوفيق. السلام عليكم ورحمة الله وبركاته. كيف حالك أستاذ الشاهد النجيب؟ عساك بخير. نسأل الله لنا ولكم السلامة والتوفيق والسداد الدائم. معكم الأخ مهدي أبو بكر سوات من أوغندا، أصالة عن نفسي وأصالة عن إخواني خريجي جامعة أبي بكر الإسلامية كراجي قرشين إقبال، وأصالة إخوة الزملاء الطلاب الذين في أوغندا وخارجها. أتخذ هذه الفرصة السعيدة أن ألقي هذه الكلمة الوجيزة بمناسبة الطلاب الموجودين خارج البلاد. أولا نعتز ونفتخر بخدمتكم مشايخنا الأفاضل، الأستاذ عبد المجيد الأستاذ حسين الأكاوي، الأستاذ وغيرهم من الأساتذة. نسأل الله سبحانه وتعالى أن يداومكم على ما أنتم فيه من خدمة الإسلام والمسلمين وعمل الدعوة، والله سبحانه وتعالى نسأل أن يجعلها على موازين حسناتكم يوم القيامة، إنه ولي ذلك والقادر عليه. بس بالأسف أن الشبكة في هذا المنطقة منطقة جبلية، أنا على حدود جمهورية أوغندا وجمهورية الكونغو الديمقراطية، وتوجد فيها جبل سمى رونزوري، والشبكة فيها ضعيفة ترى بكثير. والسلام على سيد الأنبياء، लेकिन वो तो वस्सलाम على سيد الأنبياء, उनका अपना एक अंदाज़ होता था.
tamaria kutoku wingi akunda kafana fana Sheikh Masud Alim hafidhahullah tamaki chuka kaka tumuru kanani woni wa atasimu bihablillahi jamian wala tafarraku takaka tukutuna zuri kidogo imandunde vambe tamari ya kutunu none tamaku turi al muslim wa akhul muslimi tamadi rudi kada taka chumu kunya sagasku Sheikh Ataullah Sajid तुमू की टका काका इसका मतलब ये होता था कि बड़े मोहब्बत और प्यार से पढ़ाते हैं। एक दिन श्रीलंका लड़के थे, वो आपस में ना बातें कर रहे थे और मुझे ख्याल नहीं किया, मैं करीब आके खड़ा था और वो एक दूसरे को कुछ बता रहे थे। इंडी बुटकड़ी टुड़ी बुटकड़ी। अच्छा, जब उन्होंने मुझे देखा तो मैंने कहा किधर छुड़कुड़ी। बिस्मिल्लाह। जामियात को बामे अरूज तक पहुंचाने के लिए ज़रूरी है कि इसको नया खून और नर्सरी मिलती रहे। यकीनन तलबा आ रहे हैं, आएंगे, लेकिन जिस तरह भाई साहब ने बयान किया, तबलीगी दौरे खा कराची के अंदर हों या अंदरून सिंध में या जहाँ भी, हमारे मुबल्लिगीन को चाहिए कि सामेईन को इस तरफ तवज्जो दिलाएं कि अपनी नई नस्ल को उलूम इस्लामिया और दीनिया की तरफ उनका रुख मोड़ें और ये जहन साजी उनकी प्राइमरी से शुरू हो जानी चाहिए। अगर वो प्राइमरी वाला बच्चा दें तो उसमें यार का निसाब हमारे पास तैयार होना चाहिए। प्राइमरी के बाद मिडल में बच्चा अपने आप को संभाल सकता है और उसको कबूल किया जाए तो इस लिहाज से भी उसका निसाब हमें तरतीब देना चाहिए और हमारे इदारों के अंदर मौजूद है। और मिडिल के हिस्से में बच्चे को कंट्रोल करना बहुत ज़्यादा आसान होता है। उम्र भी उसकी 13-14 साल हो चुकी होती है। अब वो मिडिल के बाद जिस वक्त मैट्रिक करता है तो मैं इसके लिए लफ्ज़ इस्तेमाल किया करता हूँ कि उसके पर पुर्जे निकल आते हैं। तो वो फिर कहता है कि अब्बा जी मैंने तो डॉक्टर बनना है। उसके उस्ताद और प्रोफेसर भी करता है ये बेटा बड़ा माहिर है, ये तो इंजीनियर बनेगा, और ये भी करता है। फिर उसका दिमाग जो है ना वो ख़राब हो जाता है तो वो फिर कंट्रोल करना बड़ा मुश्किल होता है। इसलिए हमारे मुबल्लिगीन को चाहिए जहाँ जहाँ भी अल्हम्दुलिल्लाह इनको खुतबात की कैफियत में या वाज़ और दुरूस की कैफियत में और वाकई तौर पर इसकी ज़रूरत है कि वो कम से कम कराची शहर को तो कंट्रोल करें। मेरे भाई अबू अब्दुल मजीद साहब, उनकी जमात तबलीग ये काम कर रही है और करना चाहिए। उनके मुबल्लिगीन पर लाजिम है कि वो अपने सामेईन को इस बात की तरफ मुतवज्जे करें कि अपने बच्चों को उलूम इस्लामिया के लिए तैयार करें। और जहाँ जहाँ ये मकतब बने हुए हैं वो उन मकातब से वो बतौर नर्सरी के होने चाहिए, उनसे बच्चे हमें अपने बड़े इदारों में मिलने चाहिए। ولن ترى عينك في الدنيا مثل سماء وتجري من تحتها أنهار عدن ترى وعطرها مسك يريح هواها سلام فلن يأتي حلمك قربا بما قد رأى مع الحبيب أن أراه في أبوابها وأمتي أن أراها في دار السلام فيا إله I pray for Jannah, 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 Jannah I pray for Jannah, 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 Jannah I
I pray for Jannah, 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 Jannah.